أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئەقدۇ نەسەخ دېگەن شۇ باب ئۈستىدە دەرس قىلغان بولۇپ، بۇنىڭدىن ئازغىنا بىر نەچچە بەيت شەرھلىگەنتۇق. بىز مۇشۇ بابنىڭ «واخصص بها عطف الذي لا يغني» دېگەن مۇشۇ توختاپ قاپتىكەنمىز. ئىنشائاللا، كەينى يېرىمىزدىن داۋام قىلىمىز. ھازىر باشلاپ كېتىمىز، ئىنشائاللا. مۇسەننىپ دەيدۇ: «واخصص بها عطف الذي لا يغني، متبوعه كاصطفها ذوي ابن، والفاء للترتيب باتصال، وثم للترتيب بانفصال. واخصص بفاء عطف ما ليس صلة، على الذي استقر أنه الصلة. بعدا بحتى اعطف على كل ولا يكون إلا غاية الذي تلا. وأن بها اعطف إثر همز التسوية أو همزة عن لفظ أي مغنية. وربما أسقطت الهمزة إن كان خفى المعنى بحذفها أمن، وبانقطاع وبمعنى بل وفت، إن تك مما قيدت به خلت. خير أبح قسم بأو وأبهم، واشكك وإضراب بها أيضا نمي. ربما عاقبت الواو إذا لم يلف ذو النطق للبس منفذا. ومثل أو في القصد إما الثانية، في نحو إما ذا وإما النائية. وأو للكن نفيا أو نهيا ولا، نداء أو أمرا أو إثباتا تلا. يۇقىرىدا مۇسەننىپ بۇ ئەتپۇن نەسەخ، ئەتپۇن نەسەخ، يەنى ئەتپ بىلەن نېمە قىلىش، بۇ تاۋابىئنىڭكى، بەش تاۋابىئنىڭ بىرسى ئەتپۇن نەسەختى. يەنى ئەتپنىڭ ھۇرۇپلىرى بىلەن مەتۇپنى مەتۇپ ئەلەيھىگە تىزىپ كەلتۈرۈش، مۇنداقچە ئېيتقاندا، نەسەخ تىزىش دېمەك. «واخصص بها عطف الذي لا يغني، متبوعه كاصطف هذا وابن» دەيدۇ. يەنى ئوڭچە بولىدۇ ۋا. ياكى واخسۇس دېگەن ئوڭچە قىلغىن، ئايرىم قىلغىن، ئۇ ۋاۋ بىلەن نېمىنى دېسە، ئانداق بىر نەرسىنىكى ئۇنىڭ مەتبۇئىچۇ بىھاجەت بولالمايدىغان. مەتبۇسى ئۇنىڭ تابىسىدىن بىھاجەت بولالمايدىغان نەرسىنىڭ ئۆزىنى ۋاۋ بىلەن ئەتپ قىلىشنى ئوڭچە قىلغىن. ئوڭچە قىلغىن، ئۇ ۋاۋ بىلەن، بىھا ۋاۋ قايتىدۇ. ئانداق بىر نەرسىنى ئەتپ قىلىشنى ئوڭچە قىلغىنكى، بىھاجەت بولالمايدۇ. ئۇنىڭ مەتبۇسى نېمىدىن دېسە، ئۇنىڭ تابىسىدىن بىھاجەت بولالمايدۇ. مەتبۇسى بىھاجەت بولالمايدۇ دېدى بۇنىڭدا. بۇنىڭ مۇتەئەللىقىسىنى كەلتۈردى. نېمىدىن بىھاجەت بولالمايدۇ دېگەندە، ئۇنىڭ تابىسىدىن. تابىنى كەلتۈرۈش لازىم دېمەكچىدە. مەسىلەن، قانداق دېگەندە، ئىستەففە ھەزا ۋەبنى. سەپ تۇتتى بۇ ۋە مېنىڭ ئوغلۇم دېدى. مەسىلەن، بىر ئادەمنىڭ سەپ تۇتۇش ئۈچۈن ئۆزى يالغۇز بىر ئادەم بولسا سەپ تۇتقىلى بولمايدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە يېنىدا بىر ئادەم بولۇشى كېرەك. دېمەكچى، بۇ ھازا دېگەن مەتبۇ، مەتبۇ. ۋەبنى دېگەن يەنە شۇنىڭغا ئوخشاش يەنە بىر نەرسىگىچۇ موھتاج بۇ. بۇنىڭدىن ھەرگىز بىھاجەت بولالمايدۇ. چۈنكى سەپ تۇتۇش ئۈچۈن ئۆزى يالغۇز سەپ تۇتالمايدۇ. يەنە بىر ئادەم بولۇشى كېرەك، ناماز سەپ تۇتقانلاردا، مەسىلەن. بىر ئادەمنىڭ ئۆزىنى ئۆزى يالغۇز بىر ئادەم تۇرسا، بۇنى سەپ تۇتتى دېگىلى بولمايدۇ. مەسىلەن، ئۇنىڭغا ئوخشاش، ئىختەسەمە زەيدۇن ۋە ئەمرۇن دەپتۇق. بۇنىڭدىچۇ مەتۇپۇن ئەلەيھىلا كۇپايە دېگىلى بولمايدۇ. جېدەل قىلدى زەيد دېگىلى بولمايدۇ. ئۇرۇشۇپ قالدى زەيد دېگىلى بولمايدۇ. كىم بىلەن ئۇرۇشتى؟ ئۇنىڭ قارشى تەرەپ بولۇشى كېرەك. ئىختەسەمە زەيدۇن ۋە ئەمرۇن دېگەن ئوخشاش. بۇنىڭدا پەقەت بۇنداق يەرگە كەلگەندە، ئۇنىڭ مەتبۇسى ئۇنىڭ تابىدىن بىھاجەت بولالمايدىغان ماقامنىڭ ئۆزىدە نېمىلەر ئەتىپ قىلىنىدۇ؟ پەقەت ۋاۋلارنى ئەتىپ قىلىنىدۇ. ئۇ ئەتپىنىڭ باشقا ھۇرۇپلىرى، بۇنىڭدىن باشقا سەككىز، توققۇز ھۇرۇپلىرى بار، يۇقىرىدا دەپ كەتكەندەك، ئۇنىڭ باشقىسىچۇ، ئۇنىڭ ئەتىپ قىلىنمايدۇ ما ماقامدا. ۋاۋلىق لام قانداق قىلىنىدۇ؟ ئوڭچە قىلىنىدۇ. ياكى ۋاۋ بىلەن لام، ۋانىلا خاس قىلغان. نېمىگە دېسە، ئۇنىڭ مەتبۇسى تابىدىن بىھاجەت بولالمايدىغان نەرسىنىڭ ئەتپىسىگە ۋاۋنى ئوڭچە قىلغان دەيدۇ. استفاد وابني دېگەندەك. مەسىلەن، اختصم زيد وعمرو دېدۇق. بولۇشى كېرەك وعمر. مانا، ئەگەر اختصم زيد دېسەك، بۇ دۇرۇس بولمايدۇ. كىم بىلەن جېدەللەشتى؟ قارشى تەرەپ كىم؟ ئۇ نامەلۇم، ئۇ بىر غەيرىي مەنتىقىي بىر گەپ بولۇپ قالدى-دە. ئۇنىڭدىن يەنە باشقا، ئۇنىڭدىن باشقىچۇ، تشارك زيد وعمر دەپتۇق. تشارك زيد دەپلىكىنى توختاپ قېلىشقا بولمايدۇ. ئاشۇ وعمر شېرىكلەشتى، ئورتاقلاشتى دېگەندە، زەيد ئاخۇننىڭ بىر شېرىك بولۇشى كېرەك. تشارك زيد دېيىشكە كۇپايىلىنىشكە بولمايدۇ. بۇ ئورۇندا پا ۋە ئۇ پادىن باشقا ئەتپىنىڭ ھۇرۇپلىرى بىلەنچۇ ئەتىپ قىلىشقا بولمايدۇ. پەقەت ۋاۋلام يارايدۇ ما ئورۇندا. باشقا ئورۇن يارىمايدۇ. مەسىلەن، اختصم زيد فعمر دېگىلى بولمايدۇ. جېدەللەشتى زەيد ئارقىدىن ئەمرى ئاخۇن كېلىپ جېدەللەشتى دېگەن بولۇپ قالىدۇ. ئىككىسى بىر ئاندا، بىر ۋاقىتتا، بىر ماكاندا، بىر يەردە جېدەللەشتى دېيىش ئۈچۈن ۋاۋ بولۇشى لازىم. ۋاۋدىن باشقا ئەتپىنىڭ ھۇرۇپلىرىنىڭ پا بولسۇن ياكى باشقىلىرى بولسۇن، ھېچقايسى يارىمايدۇ. پەقەتلا پاغا ۋاۋنىلا ئوڭچە قىلغان، مانداق ئۆزىنىڭ مەتبۇسى تابىسىنچۇ بىھاجەت بولالمايدىغان مانداق ماقامنىڭ ئۆزىنى ئەتىپ قىلىشتا پەقەت بۇنىچۇ ۋاۋغىلا ئوڭچە قىلغان، ۋاۋنىلا خاس قىلغان بۇنىڭغا دەيدۇ. والفاء للترتيب باتصال وثم للترتيب بانفصال. ئەمدى پا تەرتىپ ئۈچۈن مۇتتەسىللىق بىلەن، وثم تەرتىپ ئۈچۈندۇر مۇنپەسىللىق بىلەن. پا تەرتىپ ئۈچۈن كېلىدۇ. قانداق دېگەندە، مەسىلەن، جاء زيد فعمر. زەيد ئاخۇن كەلدى، ئارقىدىنلا شۇنىڭ تاپانداشلاپلا، ئىز قوغلاپلا ئەمرى ئاخۇن كەلدى. ئۇنىڭ قاتارىدا، مەسىلەن، ئايەت كەرىمە الذي خلق فسوى. قانداق بىر زاتكى ياراتتى. ياراتتى، ئىنسانلارنى ياراتتى. ئانىڭدىن كېيىن قانداق قىلدى؟ فسوى ياكى باشقا مەخلۇقاتلارنىمۇ ھەممىنى ياراتتى. ياراتتى، فسوى. ئۇنى كېيىن راۋرۇس قىلدى ئۇنى. ناھايىتى بەت-باراۋەر. ئۇنىڭ بىر ئېگىز-پەس قىلىپ قويماستىن، بىر خىل تەڭپۇڭسىزلىق قىلىپ قويماستىن، ئۇ بەدەن قۇرۇلۇش ئەزالىرى، ئۇنىڭ جىسىملىرىدا فسوى ياراتتى، يارىتىپ بولۇپ، ئانىڭدىن كېيىن ئۇنىڭ قەيەردە خەلەللىك باردۇ دەپ، ئۇنىڭ ھېلىقى ئەگرى-دوغرا يەرلىرىگە كۆڭۈل بۆلگەن گەپتە، ئەۋۋەل يارىتىپ بولۇش كېرەك. يارىتىش بىلەن تەسۋىيە ئىككىسى بەت-باراۋەر بولمايدۇ-دە. ئەۋۋەل يارىتىپ بولغان بولۇپ، ئۇنىڭ ھەيكىلى مەيدانغا كەلگەن بولۇشى كېرەك. ئانىڭدىن كېيىن ئۇنىڭدا يۈز بەرگەن خەلەللىك ئۇ بۇ بولسا، ئۇنى رېمونت قىلىپ، قوشقۇدەك بولسا قوشۇپ، ئېۋەتمەك بولسا ئېۋىتىپ، ئانداق قىلغان گەپ. تەسۋىيە ئىككىنچى رەتتە بولغان گەپتە. مانا ئايەت كەرىمدىمۇ الذي خلق فسوى دەپ كەلدى دەيدۇ. يەنە ئۇنىڭدىن باشقىچۇ، مەسىلەن دېگەندە، بۇمۇ شۇنداق. مۇتتەسىللىق بىلەن ئارقىدىن چاپلىشىپ بولدى. پا تەرتىپ ئۈچۈندۇر مۇتتەسىللىق بىلەن. ما مانداق بولدى، ئارقىدىنلا مانداق بولدى. الذي خلق فسوى، يارىتىپ قويۇپ، تاشلاپ قويۇپ، بىز ھەر ۋاقىت ئۆتكەندىن كېيىن ئەمەس، يارىتىپ بولغاندىن كېيىن، ئاندىن ئۇنى ئەزالىرىنىچۇ، بۇ پۈتۈن ئورگانىزم، بەدەن قۇرۇلۇشلىرىنى راۋرۇس قىلدى، بەت-باراۋەر قىلدى. شۇنى ئۇلاپلا دېمەكچى-دە. پا تەرتىپ ئۈچۈندۇر مۇتتەسىللىق بىلەن. ثم، ئۇمۇ تەرتىپ بار بۇنىڭدا. ئەمما بۇنىڭدا بىراز ئايرىلىش بىلەن، بىراز ۋاقىتنىڭ ئۆتۈشى بىلەن. مەسىلەن، ئايەت كەرىمە كەلدى، والله خلقكم من تراب ثم من نطفة دېگەندەك. ئاللا تائالا سىلەرنى تۇپراقتىن ياراتتى، ئانىڭدىن كېيىن ئىسپېرمىدىن ياراتتى دەپ. ئانىڭدىن كېيىن، زەربە ۋاقىت، مۆھلەت ئۆتكەندىن كېيىن مانا. ھەم تەرتىپ بار، ھەم بىر مۇددەت، بىر ئارىلىقتا بىر پاسىل بار. بىر ئۆتكەن مەلۇم مۇددەتتىن كېيىن مۇنداق بولدى دەيدۇ. تەرتىپ ھەم بۇ تەرتىپنىچۇ مۇنپەسىللىق بىلەن بولىدۇ. تۇتۇشۇپلا ئەمەس. ثم بولسا تەرتىپ ئۈچۈندۇر مۇنپەسىللىق بىلەن دەيدۇ. واخصص بفاء عطف ما ليس صلة. على الذي استقر أنه الصلة. ئوڭ چىقىغىن پاغا. بىر نەرسىنى ئەتپ قىلىشنىكى سىلە بولمىغان نەرسىنىڭ ئۆزىنى، ئۇنىڭغىچۇ سىلىگە مۇقىملاشقان نەرسىنىڭ ئۆزىگە، سىلە بولمىغان نەرسىنىڭ ئۆزىنى سىلە ئىكەنلىكى ئېنىق مۇقىم بولغان نەرسىگە ئەتپ قىلىشقاچۇ پانىلا ئوڭ چىقىغىن دەيدۇ. يەنى دېمەك، پا بۇ ئەتپنىڭ ھۇرۇپلىرىنىڭ قاتارىدا پالا ئوڭچۇلدى. نېمىگە دېسە، سىلىلىققا يارىمايدىغان نەرسە. ئېنىڭ ئۈچۈنچۇ سىلىلىككە يارايدىغان نەرسىگە، سىلە بولۇشقا يارىمايدىغان نەرسىنى ئەتپ قىلىشقا پانىلا ئوڭ چىقىغىن ياكى پالام يارايدۇ دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، مىسالدا كەپتۇ. الذي يطير فيغضب زيدا الذباب دەپ. ئانداق بىر نەرسىگە ئۇچىدۇ. الذي يطير فيغضب زيدا الذباب دەپ. ئانىڭدىن كېيىن غەزەپلەندۈرىدۇ زەيد ئاخۇننى. نېمە دېسە، چىۋىن دەپ. بۇنىڭدا فيغضب ماۋۇ نېمە بولدى دېگەندە، بۇنى فيغضب زيدا يطير غا ئەتپ قىلغان بولدى. ئەمما بۇ يغضب زيدا چۇ، بۇ الذي يطير غا بۇ سىلە بولۇشقا يارىمايدۇ بۇ. بۇنىڭ سىلىسى بار، بۇ سىلە بولۇشقا يارىمايدۇ. بۇ الذي يطير، يطير دېگەن بۇ پېئىل، الذي نىڭ سىلىسى، الذي مەۋسۇپ، يطير جۈملە پېئلىيە سىلە. ھەم بۇ سىلە بولغان نەرسىگە يغضب زيدا الذباب. بۇ سىلە بولمىغان نەرسىنىڭ ئۆزىنى ئەتپ قىلىندى دەيدۇ. پا بىلەن ئەتپ قىل بولىدۇ. بۇنداق ئەتپ قىلىش پەقەت پانىڭلا قولىدىن كېلىدۇ. بۇ نېمە قىلغان؟ ئوڭ چىقىغان پانى سىلە بولمىغان نەرسىنىڭ ئۆزىنى ئەتپ قىلىشنى، ئېنىڭ سىلە ئىكەنلىكى مۇقىملاشقان نەرسىنىڭ ئۆزىگىچۇ ئەتپ قىلىشقا پانىلىكلام ئوڭ چىقىغان. بۇنىڭ پانىڭ قولىدىن چىقىدۇ بۇ. پالىكلام بۇنى بېجىرەلەيدۇ دەپ، بۇنى پاغىلىكلام يۆلەپ قويغان، پاغا ئوڭ چىققان بۇنى دەيدۇ. خوش. بعضا بحتى اعطف على كل ولا يكون إلا غاية الذي تلا. ئەتپ قىلغىن نېمىنى؟ ھەتتا بىلەن بەزىنى كۇلغا ئەتپ قىلغىن دەيدۇ. ئەتپ قىلغىن بەزىنى ياكى كۇلغا ھەتتا بىلەن ئەتپ قىلغىن. قانداق دېگەندە، مەسىلەن، قدم الحجاج حتى المشاة. كەلدى ھاجىملار، ھەتتا پىيادە كەتكەنلەرمۇ قايتىپ كېلىپ بولدى دېگەندەك. قدم الحجاج، قدم الحجاج حتى المشاة. مانا ھەتتا بىلەنچۇ، مۇشات، پىيادە كەتكەن ھاجىملار، ھۇججاجنىڭ ئىچىدىنتى، ھاجىملارنىڭ ئىچىدىنتى. ھاجىملارنىڭ قاتارىدا ھۇججاج مەيلى كۇل بولدى، مەسىلەن، ھەممە ھاجىملار. حتى المشاة، مۇشاچۇ پىيادە قىسمى، پىيادە كەتكەن ھاجىملار. ھەتتا بۇلارمۇ قايتىپ كېلىپ بولدى. مانا بۇ بەزىنى، قايسى بەزى؟ مۇشا شۇ. ئۇنى كۇلغا ئەتپ قىلدۇقكى، ئومۇم ھۇججاجغا. مەسىلەن، مات الناس حتى الأنبياء. ئۆلۈپ كەتتى ئىنسانلار دەپ پەيغەمبەرلەرمۇ قالمىدى. پەيغەمبەر ئۆلۈپ كەتتى دېدۇق. بۇ پەيغەمبەرلەرچۇ، الأنبياء ئىنسانلارنىڭ قاتارىدىنتى. ئىنسانلار، مەسىلەن، كۇلتى مانا بۇ يەردە. الأنبياءچۇ جۈزداش، ئىنسانلاردىن بىر پارچە ئىدى. دېمەك، ئەتپ قىلغىن نېمە بىلەن؟ ھەتتا بىلەن بەزىنى كۇلغا ئەتپ قىلغىن. ھەم بولمايدۇ بۇ. ولا يكون إلا غاية الذي تلا. بولمايدۇ بۇ ھەتتا، لېكىنلا قانداق بولىدۇ دېگەندە، ئۆزىنىڭ ئىلگەركى نەرسىسىنىڭ بىر بەزىسى بولىدۇ ياكى قانداق بولىدۇ دېگەندە، ياكى ئىلگەركى نەرسىسىنىڭ غايىسى بولىدۇ. بۇ ھەتتالا ئەتىپ قىلىش ئىلگەركى نەرسىنىڭ بىر بەزىسى بولىدۇ. قانداقكى؟ مۇشا. قدم الحجاج حتى المشاة دېگەن مۇشا، مەن پىيادە، ھەجگە كەتكەنلەرمۇ كۆپ بولدى، ھاجىملار كۆپ بولدى، ھەتتا پىيادە كەتكەنلەرمۇ كۆپ بولدى دېگەندە، مۇشۇ ئەل ھۇججاجنىڭكى بىر قىسمى. ئۆزىنىڭ ماقەبلى بولغان ھۇججاجدىن بولغان بىر بەزى بولدى. مات الناس حتى الأنبياء دېسەك، ئەل ئەنبىيا بۇمۇچۇ ئۆزىنىڭ ماقەبلى بولغان ئەنناستىن بىر بەزى بولدى. ھەم ئۇنىڭ ئۈچۈن بىر غايە بولدى-دە. غايە بولدى نېمىدە؟ زىيادەت ۋە ياكى نۇقساندا. نېمە بولدى؟ غايە بولدى. بولمايدۇ ئۇ. لېكىنلا بۇ ھەتتا بىلەن، بۇ ھەتتا ئانداق بىر نەرسىنىڭ غايىسى بولدىكى، ئۆزىگە ئەگەشكەن نەرسىنىڭ غايىسى بولدى. نېمىدە دېگەندە، زىيادەت ياكى نۇقساندا. ھەتتا قانداق بولدى دېگەندە، ھەممىسى كۆپ بولدى. كۆپ بولدى، ھاجىملار، ھەتتا پىيادە قىسمى كۆپ بولدى. شۇنداقتا، بۇنىڭدا مەسىلەن، ھېچقانداق بىر نېمە قالمىدى دېگەندە، بۇنىڭ زىيادەت، بىر ھېچقانداق بىرسى كەم بولۇپ قالمىدى. ھەممىسى كۆپ بولدى. نۇقساندىچۇ غايە بولدى دېگەندەك. مەسىلەن، ئۇندىن باشقا، أكلت السمك حتى رأسه دەپ، يەپ يېدىم مەن بېلىقنى، ھەتتا ئۇنىڭ بېشىنى تارتىپ يەۋەتتىم دېگەنگە ئوخشاش. بۇنىڭدىمۇ ھېچقانداق بىر كەم بىر يېرىنى قويمىدىم، ھەممىنى يەۋەتتىم دېگەندەك، مەسىلەن. بۇ دېمەك، بۇ بولمايدۇ، بۇ ھەتتا بىلەن ئەتىپ قىلىش، لېكىنلا، ئاي، ھەتتا ئەگىشىپ كەلگەن، ھەتتاغا ئانداق بىر نەرسىنىڭ غايىسى بولىدۇكى، ئەگەشتى ھەتتا. ھەتتا ئەگىشىپ كەلگەن نەرسىنىڭ غايىسى بولىدۇ. ھەتتادىن ئىلگەركى نەرسىنىڭكى ئاخىرى تۈگەنچىسى بولغان بولىدۇ، ئۇ دەيدۇ. وأن بها اعطف إثر همز التسوية أو همزة عن لفظ أي مغنية. ئەتىپ قىلغىن أن، ئۇ أن بىلەن، بها، يەنە أن قايتىپ، أن، ئۇ أن بىلەن ئەتىپ قىلغىن ھەمز تەسۋىيەنىڭكى، ھەمز تەسۋىيە دېگەنلىكنىڭ ئۆزى، مەيلى، بۇنى قىلساڭمۇ ئوخشاش، ئۇنى قىلساڭمۇ ئوخشاش. سواء صبرت أم لم تصبر. مەيلى سەبرى قىلساڭ دوزاخقا كىرسە، مەيلى سەبرى قىلمىساڭ دوزاخقا كىرسە دېگەندەك مەسىلەن. ئەھلى كۇپۇرلارغا. سواء صبرت أم لم تصبر. ياق، بۇنىڭ باشقا. مەسىلەن، سواء علينا أجزعنا أم صبرنا. ئايەت كەرىمدىمۇ بار مەسىلەن، مۇنداق كەلگەن. أجزعنا دەپ. مۇشۇ يەردىكى ئەلىپ ۋە لام نېمە؟ ھەمز تەسۋىيە. ئۇنىڭدىن باشقا، سواء علي أقمت أم قعدت. ماڭا بەرىبىر ئوخشاش. سواء علي أقمت أم قعدت. ماڭا بەرىبىر ئوخشاش. مەيلى ئۆرە تۇر، مەيلى ئولتۇر. سواء علي أقمت أم قعدت. بۇنىڭدا بۇ يەردىكى ھەمزە نېمە؟ ھەمزە تەسۋىيە. سواء علي أقمت دىكى مۇشۇ ئەلىپ. ئەلىپ نېمە؟ بۇ ھەمزە. ھەمزە تەسۋىيە دەپ ئاتىلىدۇ. بۇنىڭكى ئاخىرسىغا، ھەمزە تەسۋىيەنىڭ ئىسرىغا دېگىنى ھەمزىنىڭ ئاخىرىدا كەلگەن مۇشۇ پېئىلغا ئەتىپ قىلغىن. نېمە بىلەن؟ أم بىلەن. أم، بۇ أم بىلەن ھەمزە تەسۋىيەنىڭ ئىسرى دېگەن، ئاشۇ ھەمزىنىڭ ئاخىرى كەلگەن نەرسىمىزگە ئەتىپ قىلغىن. أم بىلەن ئەتىپ قىلغىن. مەسىلەن، سواء علي أقمت أم قعدت دېدۇق. ئەي، قمت غا ئەتىپ قىلغىن دېمەكچى-دە. نېمە بىلەن؟ أم بىلەن. أم بىلەن، ئەي، قعدت نى، ئەي، قمت غا ئەتىپ قىلغىن. ھەمزە تەسۋىيەنىڭ ئىسرىغىكى أقمت دېسەك، سواء علي أقمت أم قعدت دېگەندە، ھەمزە تەسۋىيە قمت شۇ. ماي قمت نىڭ ئۆزىگە مۇشۇ نېمە بىلەن؟ قمت دېگەن پېئىل مادى مۇخاتەبنىڭ ئۆزىگە، جۈملە پېئلىيە مۇخاتەبنىڭ ئۆزىگە، أم قعدت دېگەن جۈملە پېئلىيە مۇخاتەبنىڭ ئۆزىنى أم بىلەن ئەتىپ قىلغىن. ئاي، ھەمزىنىڭ يېنىدا كەلگەن نەرسىگە، ھەمزىنىڭكى ئىسرى دېگىنى ھەمزە تەسۋىيە. مەيلى ئوخشاش، ئۆرە تۇرساڭمۇ ئوخشاش، مەيلى ئولتۇرساڭمۇ ئوخشاش. تەسۋىيە دېگىنى شۇ، ھەمزە تەسۋىيە دېگەنلىكىمىز. بۇنىڭغا أم بىلەن ئەتىپ قىلغىن. ياكى أي دېگەن لەپزدىن بىھاجەت قىلغۇچى نېمە بىلەن؟ ھەمزىنىڭ ئارقىسىدىكى نەرسىگە ئەتىپ قىلغىن. ئەم بىلەن. ھەمزە ياكى ھەمزە تەسۋىيە بولىدىكەن-دە. ھەمزە قانداق بولىدىكەن؟ تەسۋىيە. دېمەك، ھەمزە ئىككى قىسىم بولىدىكەن. ھەمزە مۇنقەتى ۋە ھەمزە مۇتتەسىل. مۇنقەتى ئۇنىڭ گېپى تۆۋەندە كېلىدۇ. مۇتتەسىل دېگەن نېمە؟ ھەمزە تەسۋىيەدىن كېلىدىغىنىنىڭ ئۆزى مەسىلەن. سواء علي أقمت أم قعدت دېگەن ئوخشاش. ۋە ئۇنىڭدىن باشقا مەسىلەن، ھەمزىگە ئەيدىن بىھاجەت قىلىدىغان بىر ھەمزە بار. ئەيدىن بىھاجەت قىلىدىغان ھەمزىدىن كېيىن ھەم قانداق قىلغىن دېگەندە، بۇنىمۇ ئەم بىلەن ئەتىپ قىلغىن. ئەمدىن كېيىن كەلگەن پېئىلنىڭ ئۆزىنى مۇشۇ ئەيدىن بىھاجەت قىلىدىغان ھەمزىدىن كېيىن بولغان پېئىلغىچۇ ئەتىپ قىلغىن. مەسىلەن، أزيد عندك أم عمرو دېدۇق. دېسەك، مۇشۇ يەردىكى ئەلىپ ئەزەيدۇندىكى بۇ ھەمزە ئەينىڭ ئورنىدا، ئەيدىن بىھاجەت قىلىپ، ئەينىڭ كېلىشىنىچۇ، بولدى، سېنىڭ ھاجىتىڭ قالمىدى، بولدى، سېنىڭ ئورنۇڭدا مەن مۇشۇ يەردە نېمە قىلىپ تۇراي، ئەمەل قىلىپ تۇراي دەپ، ئەينىڭ ئورنىدا كەلگەن ئەلىپ بۇ. أزيد عندك دېگەن ئەلىپ. ئەينىڭ كېلىشىدىنچۇ بىھاجەت، ئەي دېگەن لەپزدىن بىھاجەت بولغان ھەمزە بۇ. كى، يەنە ھەمزىنىڭ ئارقىسىدىكى قايسى ھەمزە دېسە، ئەي دېگەن لەپزنىڭكى بىھاجەت قىلغۇچى بۇ. ئەي دېگەن لەپزنىڭ كېلىشىدىن بىھاجەت قىلغۇچى مۇشۇ ھەمزىنىڭ ئارقىسىدىكى نەرسىچۇ ئەم بىلەن ئەتىپ قىلغىن دەيدۇ. مۇشۇ يەردىكى أزيد عندك أم عمرو دىكى ئەلىپ، يەنى ئەزەيدۇندىكى ھەمزە ئەي دېگەننىڭ ئورنىدا كەلگەن دەيدۇ. يەنى أي زيد ياكى أيهما عندك دېگەندەك. أزيد عندك دېگەن، أزيد عندك أم عمرو دېگەن أيهما عندك دېمەكچى دەيدۇ. بۇ يەردىكى ئەي، يەنى، ئەزەيدۇندىكى ئەلىپ ئەينىڭ ئورنىدا كەلگەن. ئەينىڭ كېلىشىدىنچۇ بىھاجەت قىلغان ھەمزە. مۇشۇنىڭ ئىسرىقىكى، مۇشۇنىڭ ئارقىسى كەلگەن، يېنىدا كەلگەن نەرسىگە زەيدۇنغا ئاي ئەم بىلەن كەلگەن، ئەمنىڭ كەينىدە كەلگەن ئەمرۇنىڭ ئۆزىنى ئەتىپ قىلغىن دەيدۇ. ئەتىپ قىلغىن. يا ئەم، ئۇ ئەم بىلەن ئەتىپ قىلغىن ھەمزە تەسۋىيەنىڭ ئارقىسى كەلگەن نەرسىگە ئەم بىلەن ئەتىپ قىلغىن. ياكى بىر ھەمزىدىن كېيىنكى، ھەمزىنىڭ ئارقىسىدىكى ئۇ ھەمزىچۇ ئەي دېگەن لەپزدىنكى بىھاجەت قىلغۇچى مۇشۇ ئەي دېگەن لەپزدىن بىھاجەت قىلىدىغان ھەمزىنىڭ ئارقىسىدا كەلگەن نەرسىنىڭ ئۆزىگە ئۇ ئەم بىلەن ئەتىپ قىلغىن دەيدۇ. خوش. وربما أسقطت الهمزة إن كان خفى المعنى بحذفها أمن. بەزى ۋاقىتچۇ ھەزپ قىلىنىدۇ. أسقطت، ساقىت قىلىنىدۇ، ھەزپ قىلىنىدۇ ھەمزىنى. ئەگەر بولغان بولسا نېمە؟ ئاي، نېمە بولغان بولسا، إن كان خفى المعنى، مەنىنىڭكى مەخپىيلىقى، ئۇ ھەمزىنىڭكى ھەزپ قىلىش بىلەنچۇ بىر ئىشەنچلىك، بىر ئەمىن بولالىسا، ئۇنىڭ بىر بۇزۇقچىلىق، بىر مەنادا بىر ئېگىز-پەسلىك، ئۇقۇمسىزلىق مەۋجۇت بولۇپ قالمىسا، ھەمزىنى ھەزپ قىلساڭ بولىدۇ، بەزىدە ھەزپ قىلىپ كېلىۋېرىدۇ، دەيدۇ. مەسىلەن، سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم دەپ بەزى قىرائەتتە مۇنداق كېلىپتۇ-دە. سواء عليهم أأنذرتهم دېمەي، سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون دېگەندەك، مەسىلەن، بۇنىڭدا سواء عليهم أأنذرتهم دەيسىلەر. ئايەت كەرىمىدە مەشھۇر قىرائەتتە، مەشھۇر قىرائەتتە. بۇنى ھەزپ قىلىپ، سواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم دەپ مۇنداقمۇ كېلىپتۇ. بەزى ھەمزىنىچۇ مۇنداق ساقىت قىلىۋالىدىغان ئىشلارمۇ بار دەيدۇ. بۇ ئىبن مۇھەيسىن دېگەن كىشىنىڭ قىرائىتى ئىكەن. مۇشۇنداق بىر قىرائەتتىن بۇ كەلگەن بار ئىكەن. خوش. وبانقطاع وبمعنى بل وفد إن تك مما قيدت به خلت. ۋە ئەمدى ئىنقىتاء. بۇ ھەمزە يۇقىرىدا قانداقچۇ؟ نېمە؟ بۇ ئەم ئىككى قىسىم بولغان-دە يۇقىرىدا. ھەم مۇتتەسىل بولغان ۋە ھەم مۇنقەتى بولغان. ئەمما يەردە مۇنقەتى بىلەن ھەمنى، وبانقطاع دېدىمىز. ھەم بۇ يەردە ھەم مۇنقەتىنىڭ گېپىنى پاراڭنى قىلىمىز. يۇقىرىدا ھەم مۇتتەسىل مىسال بېرىلدى، تۈگىدى. ھەم بۇنىڭ ئۈچۈن دېسە، ھەم مۇنقەتى دېگەن قايسى دېسە، بۇ ھەمگە ھەمزە تەسۋىيە ياكى بۇ ئەيدىن بىھاجەت قىلغۇچى ھەمزە ئۇنىڭ بېشىغا چىقمىسا، بۇ خىل ھەمزە ھەمزە مۇنقەتى بىلەن ئاتىلىدۇ. ھەمزە مۇنقەتى دەپ ئاتىلىدۇ بۇنى. بۇ ھەمزە مۇنقەتى قانداق بولىدۇ دېسە، مۇنقەتى بىلەن بولىدۇ. بۇ خىل ھەمزە مۇنقەتى بىلەن بولغاندا ۋە بەل مەنىسى بىلەن بولىدۇ. بۇ ۋاقىتتا ئىدراب مەنىسىنى ئۇقتۇرىدۇ. بۇ خىل نېمە؟ بۇ ھەم بۇ يەردىچۇ؟ ھەم بۇ يەردە ئۇنىڭ بېشىغا نېمە چىقمىسا، ھەمزە تەسۋىيە چىقماپتۇ. ياكى ئۇنىڭغا ئەيدىن بىھاجەت قىلىدىغان بىر ھەمزە چىقماپتۇ. ئۇ ۋاقىتتا بۇ ھەم، ھەم مۇنقەتىئە دەيدۇ. يۇقىرىقى ھەم نېمىتى؟ ھەم مۇتتەسىلەتى. مۇنقەتى بىلەندۇر. ئۇ ۋاقىتتا، يامان گەپلەر قىسقا، وبانقطاع دېگەنلىكىمىز مۇشۇ نېمە بولمىسا، ھەمزە تەسۋىيە ئۇنىڭ بېشىغا چىقمىغان ھەم بولسا، ياكى ئەيدىن بىھاجەت قىلغۇچى ھەمزە ئۇنىڭ بېشىغا چىقمىغانلا بولسا، ئۇ خىل ھەم نېمە دەپ ئاتىلىدىكەن؟ ھەم مۇنقەتى دەپ ئاتىلىدىكەن. ئۇ ھەم مۇنقەتى بولغاندا قانداق بولىدۇ دېگەندە، بۇ ئىدراب مەنىسى بولىدۇكى، وبمعنى بل. مۇنقەتى بىلەندۇر ۋە ئۇ ۋاقىتتا بەل مەنىسى بىلەندۇر. بەل نېمە ئۇقتۇردى؟ ئىدراب مەنىسىنى ئۇقتۇردى. يۈز ئۆرۈش. مەسىلەن، لا ريب فيه من رب العالمين أم يقولون افتراه دېگەنلىكىمىزدە، أم يقولون افتراه دېگەندە، بۇ يەردە بۇ ئەم، بۇ يەردە نېمە بولدى؟ لا ريب فيه من رب العالمين دېگەن ھېچقانداق ھەمزە تەسۋىيە يۇقىرىغا چىقمىدى، مانا، مۇقەددەم بولمىدى. ۋالا ئەيدىن بىھاجەت قىلىدىغان ھەمزە بۇنىڭ بېشىغا يۇقىرى كەلمىدى. ۋە أم يقولون افتراه، ئەمنىڭ بېشىغا بىر نەرسە چىقمىدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ئەم نېمە دېگەندە، ئەم مۇنقەتى دەيدۇ. بۇنىڭ مەناسى ئىدرابتىن پايدا ئۇرىدۇ. ئىدراب دېگەنلىك، يەنى بل يقولون افتراه دېگەن، بل يقولون افتراه دېگەن بولدى دېدى. أم يقولون افتراه دېگەن، ئەي بل يقولون افتراه دېگەن بولدى دېدى. مەسىلەن، ئۇنىڭدىن باشقا گەپلەردە، مەسىلەن، بەزى مىساللاردا، إنها لإبل أم شاة. چوقۇم ئۇ ئەلۋەتتە تۆگە دېيىۋېتىپ، تۆگە. أم شاة. ياق، ئۇ تۆگە ئەمەسكەن. أم شاء دېگەن ياكى بۇ قويمۇ دېگىلى بولمايدۇ بۇنى. إنها لإبل أم شاة. چوقۇم ئۇ ئەلۋەتتە تۆگە دېيىۋېتىپ، ئارقىدىن ياكى قويمۇ دېگەن مەنىدە ئەمەس. بەلكى ئۇ قوي. أم شاة دېگەن، بل هي شاة دېگەن بولدى دەيمەن. ئىدراب مەنىسى. چۈنكى بۇنىڭ بېشىغا ھەمزە تەسۋىيە چىقمىدى. ۋالاچۇ ئەيدىن بىھاجەت قىلغان ھەمزىچۇ ھەم كەلمىدى، مۇقەددەم بولمىدى. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئەم مۇنقەتى دېيىلىدۇ بۇنى. ئەم مۇنقەتى بولغاندا ئىدراب مەنىسى ئۇقتۇرىدىكى، بەل مەنىسى بولىدۇ دەيدۇ. ۋە مۇنقەتى بىلەندۇر. مۇنقەتى بىلەن بولغاندا بەل مەنىسى، ئىدراب مەنىسى ئۇقتۇرىدۇ. شۇ ۋاقىتتا ۋاپا قىلغان بولىدۇ دەيدۇ. إن تك مما قيدت به خلت. ئەگەر بۇ بولغان بولسا، مۇشۇ ئەم ئېنىڭ بىلەن قەيت قىلىنغان نەرسىدىن خالىي بولسا، ئۇ ئەمنى نېمە قەيت قىلىنغان؟ باشتا بىر مۇتتەسىل بولۇش ئۈچۈن بۇنىڭغا ھەمزە تەسۋىيە باشقا چىقىشى كېرەك، مۇقەددەم بولۇشى كېرەك دېگەننى قەيت قىلغان. قانداقكى سواء علي أقمت أم قعدت دېگەننىڭ ئۆزىدە مانا بۇ يەردىكى ئەمنىڭ بېشىغا ھەمزە تەسۋىيە بېشىغا چىققان. بۇنى قەيت قىلىنغان. بۇ قەيتتىن خالىي بولسا ياكى ئۇنىڭدىن باشقىچۇ، ئۇنىڭ بېشىغا ئەيدىن بىھاجەت قىلىدىغان ھەمزە بېشىغا چىققان بولۇشى كېرەك. أزيد عندك أم عمرو دېگەندەك، بۇنىڭ ئەسلىسى أيهما عندك دېگەن بولغانتى. بۇ ئەيدىن بىھاجەت بولۇپ، ئەينىڭ ئورنىدا كەلگەنتى بۇ يەردىكى بۇ ھەمزە. بۇنىڭ بىلەن قەيت قىلىنغانتى. نېمە بولۇش ئۈچۈن؟ بۇ ئەمنىڭ مۇتتەسىل بولۇشى ئۈچۈن. ئەم بۇ قەيتلەردىن خالىي بولغان چاغدا قانداق بولىدىكەن؟ بۇ ئەم، ئەم مۇنقەتى بولىدىكەن. ۋاپا قىلغان بولسا، مۇشۇنداق بولغاندا مۇنقەتى بىلەن بولسا ۋە بەلمەنىسى بىلەن بولسا ۋاپا قىلىدۇ. بۇ ئەم. ئەگەر بولغان بولسا، ئۇ ئەمچۇ قەيت قىلىنغان نەرسىدىن بوشىسا، خالىي بولسىكى، ھەمزە تەسۋىيەدىن كېيىن كەلمىسە، ۋە ئۇنىڭغا ئەيدىن بىھاجەت قىلغۇچى ھەمزىدىن كېيىن كەلسۇن دېگەن بۇ خىل قەيتلەردىن خالىي بولغان چاغدا، بۇ ھەمزە، ئەم مۇنقەتى بولغان بولۇپ، بۇ ئىزراب مەنىسى ئۇقتۇرىدىكى بەل مەنىسى بىلەن كەلگەن بولىدۇ دەيدۇ. خوش. خير أبح قسم بأو وأبهم واشكك وإضراب بها أيضا نمي. بۇنىڭغا تەخيىر قىلغىن. بۇ نېمىنى؟ ئەمنى. نېمە؟ ئەۋنى دەيدۇ. تەخيىر قىلغىن، ئىختىيارلىقنى بەرگىن. ئەۋنى. ياكى مۇباھلىقنى بەرگىن. مۇباھ قىلغىن بۇ ئەۋنى. ياكى بىر نەرسىنى تەقسىم قىلغىن بولغىن. ئەۋ بىلەن تەخيىر قىلغىن، ئىباھ قىلغىن، تەقسىم قىلغىن. ۋە ياكى ئىبھاملاشتۇرغىن. ۋە ياكى شەك قىلغىن. ۋە ئىدراب ھەم ئۇنى بىلەن، ئۇ ئەۋ بىلەن ھەم نۇمى تەرەققىي قىلدۇرۇلدى، ئۆستۈرۈلدى. ھەم بۇ ئەۋ ئىدراب مەنىسىمۇ كېلىپ قاپ قالدى. دېمەكچى بولغاندا، ئەۋ بۇ يەردە تەخيىر مەنىسى ھەم كېلىدۇ دېمەكچى. خەييىر دېگەنلىكىمىز، يەنى ئىختىيارلىقنى بەرگىن. نېمىگە؟ ئەۋغا. يەنى دېمەك، ئەۋ تەخيىر ئۈچۈن كېلىدۇ. خۇز مىن مالى دىرھەمەن ئەۋ دىنارەن. مېنىڭ پۇلۇمدىن مەيلى ئالتۇننى ئال ياكى كۈمۈشنى ئال. خۇز مىن مالى دىرھەمەن ئەۋ دىنارەن. ئىختىيار. خال بۇنى ئال، ئىختىيار بۇنى ئال، بۇ ياكى بۇنى ئال دېگەندەك. ئەمما ئىككىنىڭ بىرسى. ئىختىيارلىق دېگەنلىكىمىز شۇ. ئەمما ئىككىلىسىنى ئالسا مەن ھەم دىرھەمنى، ھەم ئالتۇننى، ھەم كۈمۈشنى ئەمەس، ئىككىسىنىڭ بىرسىنى. ئىختىيارلىق بىلەن ئىباھەتتىن پەرق. ۋە ئىباھەت ئۈچۈن ھەم قانداق قىلغىن؟ ئىباھ قىلغىن بۇ ئەۋلەن. يەنى ئىباھەت ئۈچۈن ئىشلەتكەن دېمەكچى-دە. مەسىلەن، قانداق دېگەندە، جالىسىل ھەسەنە ئەۋ ئىبنە سىرىن دەپ. مەسىلەن، ئولتۇرغىن ھەسەن بىلەن ياكى ئىبنى سىرىن بىلەن. بۇنىڭ ئۆزى ئىككىسى، يا بۇنىڭغا ئولتۇرسەن، يا بۇنىڭغا ئولتۇر، يا بۇنىڭغا ئولتۇر. ئىككىسىنىڭ بىرسىدە ئولتۇرسەن، يەنە بىرسىدە ئولتۇرساڭ بولمايدۇ دېگەنلىك ئەمەس. ئىككىلىسىدە ئولتۇرساڭ مەيلى. بۇنىڭ ئىباھەت. ئىباھ دېگەنلىكىمىز دۇرۇس ساناش، مەسىلەن. ئولتۇر، ھەسەن بىلەن ئولتۇر ياكى ئىبنى سىرىن بىلەن ئولتۇر. ئىككىسىنىڭ بىرسىدە ئولتۇر، ياكى ئىككىلىسىدە ئولتۇر، مەسىلە يوق. ئەمما نېمە ئۈچۈن ئىختىيارلىقتا يا ئۇ يا بۇ ئىككىسىنىڭ بىرسى. ماۋۇ تەخيىر. تەخيىر قىلغىن ئەۋۋىلەن ياكى ئىباھ قىلغىن ئەۋۋىلەن. ياكى تەقسىم ئۈچۈن ئىشلەتكىن ئەۋنى. مەسىلەن، ئەل كەلىمەتۇ ئىسمۇن ئەۋ فېئلۇن ئەۋ ھەرپۇن دەپ. كەلىمە دېگەن يا ئىسىم بولىدۇ، يا پېئىل بولىدۇ، يا ھەرپ بولىدۇ دېگەن. دېسە، مانا بۇ يەردە ئەۋ نېمە ئۈچۈن بولدى؟ تەقسىم ئۈچۈن ئىكەن. ئوخشاش. ياكى نېمە ئۈچۈن؟ بىر ھېلىقى ئاڭلىغان ئادەمنىچۇ بىر مۇنداق بىر ھەيراندا قالدۇرۇش ئۈچۈن، ھېلىقى غۇۋالىقتا قالدۇرۇش ئۈچۈن، يا ئىبھام، مۇبھەملىكتە، ئۇقۇمسىزلىقتا قالدۇرۇش ئۈچۈن. ۋە ئەبھىمى دېگەنچە ئىبھام قىلغىن ئەۋۋىلەن. مەسىلەن، جائە زەيدۇن ئەۋ ئەمر. زەيد كەلدىمۇ يا ئەمر كەلگەنمۇ، تازا ئېسىمدە يوق. ئېنىق ئېسىمدە يوق دېگەندەك. مەسىلەن، ئەمما ئېنىق ئېسىدە بولۇشى مۇمكىن. ئەمما ئاڭلىغان ئادەمنى بىر خىل ۋەھمىگە تاشلاپ قويۇش ئۈچۈن ئېنىق قىلماي، كەسمەي گەپ. زەيد كەلدىمۇ يا ئەمر كەلدىمۇ دېگەنگە ئوخشاش. بۇنىڭدا بىر سامىئنى ياكى مۇخاتەپنىچۇ بىر ئىھامغا، بىر خىل مۇبھەمغا تەشۋىش ياكى تەشۋىش تاشلاش ئۈچۈن بۇنداق ئىبھام قىلغىن دەيدۇ. نېمە بىلەن؟ ئەۋ بىلەن. بۇ پەقەتلا ئەۋ يارايدۇ بۇ خىل ئورۇنغا دەيدۇ. ئۇنىڭدىن باشقا شەك ئۈچۈن، مەسىلەن، جائە زەيدۇن ئەۋ ئەمرۇن دېگەن ئوخشاش. مانىڭدا ۋەشكۇك، شەك قىلغىن ئۇ ئەۋ بىلەن. شەك قىلغىن ئەۋ بىلەن شەك قىلغىن. ئىبھامدا ئۇ ئادەم ئۆزى بىلىدۇ. كىم بىلىدۇ؟ ئاش مۇتەكەللىم ئۇ ئىككىلىسىنىڭ كەلگەنلىكىنى بىلىدۇ. لېكىن ئاڭلىغۇچىسى بىر ئىبھامنى مەقسەت قىلىپ، زەيد كەلگەنمىدۇ يا ئەمر كەلگەنمۇ دەپ قالدى. ئاۋۇ ئىبھام. ئەمما شەكتىچۇ، ئاشۇ مۇتەكەللىم ھەتتا ئۆزى بىلمەيدۇ، ئىككىسىنىڭ قايسىسىنىڭ كەلگەنلىكى. جاء زيد أو عمرو. زەيد ئاخۇن كەلگەنمۇ ياكى ئەمر ئاخۇن كەلگەنمۇ دەپ، ئۆزىگە شەك بولۇپ قالدى. ئاۋۇ نېمە؟ شەك. ئىبھام دېگىنى ئۆزىگە كىمنىڭ كەلگەنلىكى ئېنىق. ئۆزى بىلىدۇ قايسىنىڭ كەلگەنلىكىنى. ئەمما مۇخاتەپكە، سامىئغا، ئاڭلىغۇچىغا شەك تۇغدۇرۇش ئۈچۈن، ئىبھام تۇغدۇرۇش ئۈچۈن بۇ يەردە ئەۋنى ئىشلىتىدۇ. ئاۋۇ نېمە؟ بۇ ئىبھام. شەك دېگەنلىكىنى ئۆزى بىلمەيدۇ. ئىبھام دېگىنى، قايسىسىنىڭ كەلگىنىنى ئۆزى بىلمەيدۇ. ئىبھام دېگەنلىك ئۆزى بىلىدۇ قايسىسىنىڭ كەلگەنلىكىنى. ئەمما ئاڭلىغۇچىغىچۇ بىر خىل ۋەھمى، بىر خىل مۇبھەملىك تۇغدۇرۇش ئۈچۈن، ئا كەلگەنمۇ، ما كەلگەنمۇ دەپ قويدى ئەۋنى. مۇنداق قىلغىن دەيدۇ. ۋە ئىدراب ئۇ نېمە بىلەن؟ ئەۋ بىلەن ھەم ئۆسۈپ يېتىلدۈرۈلدى. أيضا نمي، ئىدراب ئۇ ئەۋ بىلەن ھەم ئۆسۈپ يېتىلدۈرۈلدى، ئۆستۈرۈلدى. نمي. دېمەك، بۇ ئىبھام ئۈچۈنمۇ، نېمە، ئىدراب ئۈچۈنمۇ كېلىدۇ؟ مەسىلەن، كانوا ثمانين أو زادوا ثمانية لولا رجاؤك قد قتلت أولادي دەپ. ئۇلار 80تى دەۋېتىپ، ياكى ئۇلار زىيادە قىلدى سەككىزىنى. بۇ يەردىكى أو زادوا ثمانية دېگەن ئەۋ نېمە ئۈچۈن دېگەندە، ئىدراب ئۈچۈن. ياكى ئۇ 80 ئەمەس، بەلكى ئۇلار زىيادە قىلدى، سەككىزنى زىيادە قىلدى دېگەندەك. ئەۋ مۇ يەردىچۇ بەل مەنىسى كېلىدۇ، ئىدراب ئۈچۈن دەيدۇ. خوش. وربما أعقبت الواو إذا لم يلفظ النطق للبس ما انفذا. بەزى ۋاقىتتا قانداق قىلىپ قالىدۇ دېگەندە، بۇ ئەگىشىپ قېلىپ قالىدۇ. بۇ ئەۋ ۋاۋغا ئەگىشىپ قېلىپ قالىدۇ. يەنى ئەۋ ۋاۋغا تەقىب قىلىدۇ دېگەنلىكىمىز يەنە بەزى ۋاۋچۇ، بۇ ئەۋچۇ ۋاۋ مەنىسى بىلەن كېلىدۇ دېمەكچى. ئەۋنى ۋاۋ مەنىسىدە ئىشلىتىمىز. قاچان تاپمىسا، إذا لم يلف، ألفى يلف، وجد يجد مەنە. قاچان تاپمىسا، زۇننۇتقى دېگەن زۇ، يەنى ساھىبۇن نۇتقى، مۇتەكەللىم دېمەكچى. بۇنىڭدا زۇننۇتق دېگەن بولسا، سۆزلەشنىڭ ئىگىسى، ساھىبى بولغان سۆز ئىگىسى. يەنى قاچان تاپمىسا مۇتەكەللىم بىر مەنپەزە، لبس مەنپەزە، بىر ئىرماڭ-چىرماڭ، بىر كاللىسىنى شېشىپ قويىدىغان، بىر خەلەللىك تاشلاپ قويىدىغان، تاشلاپ قويۇش ئۈچۈنچۇ بىر مەنپەز، بىر مەبەر، بىر ئۆتۈشمىنى مۇنداق تېپىۋالمىسا، يەنى دېمەكچى، بۇنىڭدا بىر خىل مۈشكۈل تۇغدۇرمىسا، بۇ ئەۋ ۋاقىتتا ۋاۋ مەنىسى بىلەن كېلىدۇ بەزى ۋاقىتتا دەيدۇ. قاچان تاپمىسا، مۇتەكەللىم بىر ئۆتۈشمىنى تاپمىسا، بىر ئىلتىباس ئۈچۈن، بىر ئىرماڭ-چىرماڭلىققا بىر ئۆتۈشمىنى، مەنپەزگە، مەبەر دېگەندەك، ئۆتىدىغان بىر يەرنى، بىر ئىرماڭ-چىرماڭلىققا ئاپىرىپ قويمىسا ياكى شۇ ۋاقىتتا بۇ ئەۋ ۋاۋ مەنىسىگە تەقىب قىلىدۇكى، ۋاۋ مەنىسى بىلەن كېلىدۇ دېمەكچى گەپ. خوش. ومثل أو في القصد إما الثانية في نحو إما ذي وإما النائية. ۋە ئەۋغا ئوخشاشتۇر مەقسەت قىلىشتا نېمە؟ ئىككىنچى ئىممامۇ دەيدۇ. ئەمما يەردە ئىممادىن ئىككىسى كېلىپتۇ. إما هذا وإما هذا دېگەندەك. بۇنىڭدىكى بۇ ئىككىنچى ئىمما بۇ يەردە ئەۋ مەنىسىدە ئىشلىتىلىدۇ بۇنىڭمۇ دەيدۇ. يا ئاۋۇ، يا ماۋۇ دېگەن ئوخشاش. قانداق دېسە، إما ذي وإما النائية دېگەن ئوخشاش. ياكى بۇ ۋە ياكى ئا يىراقتىكى دەپ، نائىيە يىراق. ياكى بۇ، إما ذي، يا بۇ ۋە يا ئا يىراقتىكى دەپ. مۇشۇ يەردىكى وإما، مانا ئىككىنچى ئىمماچۇ، ئەۋ مەنىسى دەيدۇ. إما ذي أو النائية دېمەكچى دەيدۇ. ئەۋغا ئوخشاشتۇر مەقسەت قىلىشتا ئىككىنچى ئىمما. نەدە؟ إما ذي وإما النائية دېگەننىڭ ئوخشىشىدا دەيدۇ. ھە، مەسىلەن، قانداق دېگەندە، خذ من مالي إما درهما وإما دينارا دەپتۇ. مانا ئىككى ئىمما تەكرار تاپتى. يەنى بۇنىڭدا قاچان دېسە، قاچان مۇشۇ ۋاقىتتا بۇنىڭ شەرت نېمە دېسە، مۇشۇ ئىمماغا ئوخشايدىغان ياكى مۇشۇ ئەۋ مەنىسىنى ئۇقتۇرىدىغان بۇنداق بولۇشى، مەسىلەن، ئىمما مۇشۇ يەنە بىر ئىمماغا، ياكى تەخيىر، ياكى ئىباھە، ياكىچۇ ئۇنىڭدىن باشقا تەقسىم دېگەنگە ئوخشاش مۇشۇ نەرسىنى ئۇقتۇرۇش ئۈچۈن ئۇقتۇرىدىغان بىر ئىمما ئۇنىڭغا ئىلگىرى كەلسە بولىدۇ. يەنى ئىككى ئىمما بۇ يەرگە بولسا بولىدۇ دېمەكچى گەپ. ئىككى ياكى ئىككىدىن جىق ئىمما بولسۇن. الكلمة إما اسم وإما فعل وإما حرف دېگەنگە ئوخشاش. مەسىلەن، مۇشۇ ۋاقىتتا نېمە بولىدۇ دېگەندە، بۇ ئىككىنچى ئىمما، ئىككىنچى ئىمما ئەۋ مەنىسىنى ئۇقتۇرىدۇ دېمەكچى دەيدۇ. ئەۋ مەنىسىنى ئۇقتۇرىدۇكى، ياكى تەخيىر مەنىسىنى ئۇقتۇرىدۇ، قانداق ئەۋ مۇشۇنداق. ياكى نېمىنى، ئىباھەنى ئۇقتۇرىدۇ، يا تەقسىمنى، يا ئىبھام، يا شەك مەنىسىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. خوش، وآخر دعوانا الحمد لله رب العالمين.